أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين. باشه دیهارم هفتی جاره گده ده سر مزار ابراهیمی از بیشن دا ودریایی تک نده چینکه او توی دمی داب چه کار دیوه مجیل نابیدم گلک جانه خوشبختانه اب تنیل ویره چه در فتجده باشت دستمن آکفن ام دیشیم دل خود گلاغوی و بیکو کسک مای خود مب گردن دیهارم دابزانی کاده چکن سلاوت خودل تبن باب سلاف سر تبن باب سرچاوه کرد من حسا دیارت توی کدیت خلوه دال گل خوده اره باب تو دعای سرکفتنه بومد گی؟ از داخازش خودت کم هواف سر بخط و پشتوانی آب کرد بله این ویره چتکن ما این نزانن جورگا حسادا از خوب چه کار دی مجیل ناکن باب ام گلک هستین گوتو در فتب دمه یوسفی گل خوب بین بیابانه چه بویه؟
چه زرگا وصل دفعه پیدا بوه نبود چه مرم دیار کریه باب ام حس که یوسفید گل خو بین بیابانه تنه دا بو خویاری که تو کیفی بتن و دا نشاب ده کاته چه سر دریا بازی کتن نکه پیت ویاری آنه چون که اوید زارو کنیا خدا اگر او مازم بو از خود رکه دمه گل هوا بیت بیابانه بیجی دی بیجی نترس باب او ده بسلامت بیتت گل ما اره باب سوزید دینته نکه ندمه هنده پاشی پاشی هر دست پی که بری این دست پی بکن متزان هی نشن وی کاری درستایی انجام بدن دوستاش خوبش راست پاتو بچی بیکاری نارابی حیف بو مکرت پیغمبره متزانی چره که دیترمنینش بلی کشنا یوسفی او بو چنو لاویدایا جه خدایه چنکی باب من آهلیتن یوسف شویب دیر کبی بش راز بن این نشن یوسفیل پیش شاود باب مب کجن دست بکه سرمه پدوی ام یوسفی باب مجک دیر بخی و پاش از را خوب کن کاده چکن من از رگانی ابو بیکاری هی کس نینه باب ما راضی کتن بو در کتن یوسف بیت گلمه بو بیابانه ابتن یوسف شدن وی کاری بکت یوسف خو لهم پدوی سرمه هم لف یوسفی برینی نخاره و گل باغوین و بوی بحثی کیف و خوشیا بیابانه بکین دا که بچید بشتا باب ما و باب ما دا سیری بدته و من چه گمانینم بابا دل سویتشتی راضی بید ازرکات جه خدا دویجی که اره تو چی روژی همی ابتنه المال بی؟ و یاریا گل بنیامی دینا ابتنه بگی؟ بله از حس کم هر دم یاریات گل برات خوب بکن باور بگی یوسف میشید و تو سا گل و یاریات کن بله نه المال کیف و یاری گل اکل بیابانات خوشن باشه این بو چی پازی نابن باب عملی بیا برات خود دی ما هوا نبت ابرو در کبنه بیابانه ام ده بینگادی چیم باب ام یه تاد ندفته دا تو درفت بدم یوسفی گل خوب بین تو بو چی درفت ناده یوسفی گلمه بیتا بیابانه هم ده کیفه بتن هم ده خوشی بتن هم ده سانج ده فری کاری بیتن داشت همی و پرش گل و گیا و بین اتخوش و تشتی جان اره دا طعم کدیه فقیه ویره نه طمایا چایه اوش خوشترین فقیه و از گلک حجید گمی طامه اره تبری فی گاوه کانیت آوه ریبای دریج و موازن دیت نه انسان برای و یوسف ایتیمه و خدا کرنایی و که قرقی سر من یادی جی سر دیکو بابا پدویه زاروکت خود پارزم چاف دریامان باش بکن خلق از مان خود گلک لومات کن بیجن باریا یعقوبی کرپینو هید و یوسفی گلوانانا فرکتن آف بیابانه از حس کن ویجاره تو پلی او گلوانا بچیتن دو بس خلق وان گوت نابیجن اد بینم که اوی بچیکه و پدویه از چاف دریایی بکن اد زانم در کتنایی بو بیابانی کاره که زحمت و دیواست منویتن بدن اد بیجم هشتای بچیکه بو وان کارا و شوانی آپازی بله ام شوسیفی بچیکتر بوندم هم در کتینه بیابانه این گلمه در کفتن پاشی پیش پیچه دی گل خود در اخمه بیابانه و دی کارانی شدم او دمین سرملت من بله در کتنایی نکت گل هوا نادرسته هر واسه همشه این کارانی شاب دین و اوی فیر که
و هم دبوی بینه باشترین آموزگار چین که هم برای تویت مازنه اجی گله حس کم یوسف مازن به تو زیرک بی تو شهرازا بی دهمی بواردا بله پاهشتای بچی که او پتر یب مفگری دایا او حسکت المال بیتن اگر گلوه ها تا بیابان اولویرش مخریب بو شو دا خواست کرم بنوه سوزه دینه تباب امی مجیل بکنو یاد گل که اینو خواه ازرا مال جی نگر کرا تشتکی جانه چند خوش امروف آواکانیا و خود و ملوانیا نافری باری داب کرد لجا کرو تو وره دمی از ده نوره دیاریا که اینو ده بری کانا که اینو ده خونک دانشی که این او خارنا مجی ده شیر گرم و گوشت بجارتی بید از حسا هست بید کم کباریا تب مناهد باب باوریام تواتت سر یوسفی بله پاس نه پش راستمش گرگت بیابانه از ترسم این پشتا خوب دنش بر کارت خوهین مجیل بنو گرگت بیابانه بین هوی بخونو او این پینه حسن متخونا خدا دید بو کمکا گرگات را هلا زارو که کی در راستی وید باب اوه بهانه اتود گیری تب خو دیدی باب وقتی ما گرگ کشتی اگر گرگ بلای ما یوسفی بخود با هم 10 سالام دیلویری چت که آنکو تو حسا حضرت کی باب هم هک لوازین ام نشین یوسفشن ده گرگت به سروبر قرطال کین باب دیده سیریه ده همه از گل برات خوب چه میاریاب کم گره من هشتا توی بچیکی بدویه توی یاریاد گل حوالت خوید بچیک بکی بله باب از بگاوه نه بچیکم و از یه مازن بویم از هیویشتت کم تو ده سیریه بده من ده باب هیویشتت کم تو چه بیجی باب یوسفی خود وید گل ما بیتا بیابانه اره باب هم گلک حسین تو ده سیریه دمت گل ما بیتن ده باب هیویشتت کم افجاره ده سیریه بده من ازت گل برایت خود مازن در کبم ده باب ده چه گود؟ ده باشم از راضی من گلک جانا بابا راضی بو گلک باش بو التمایی از هر کلوه خود ده بیلی باب ده خوبه رفت کنده آبه چی ها توسه ده یوسف بره دابه چی دابه چی کاراستن ویت یوسفی بر هفکن بو به در کپنه وره کره من وره جابه ها باش یوسفی بیتن چنکی نشد خل بر نخوشی بگیرید تو خمانه خدا ده اوید گلمه در سلامت بیتن چرنگاج برایت خود دیر نکوی او چاوه خود باش ده خود کره من آها بگیروی کراسی که برخو اره ما تو بیجی دب کرمید باب کاتب که برخو کره من اف کراسه ته از پشت راست بجمته کره من هر کسی وی کراسی بیاده برخو او ده پاراستی بید او تایبت دشته بری خوب ده باب دی بیجی بو منی هات یا چه کرن تو گل برایت خوانا باوشی دیر نکبه اویب که هوا از بشمته ابراهیم خوشتوی خوده اوی اف کراسه دا با بابم اسحاقی او پاشی بابم جیدامن او نکه اجی دیدمته او سرته پیتویه توی پارسی گل برایت خوان با خوکیوه بچن او هشیار بوی بکه اوام گوتیته یه پس راست با باب از دیوی باش پاریزم اجیش خود داخواستیم تش همی تنگاوی و گرفتاری ها پارزید کره من جارکادی از ته شارت کم اوه گوتش برایت خود دیر نکوی دیتا بچی اوه یوسف ها بچین دا بچین یوسف از دید گل هوایم حتی نزیکی بیابانه وکی تدوی ده هرم تان بچین
یه پش راست باب یوسف ده گلک کیف خوشی گل مبورینید برای تحشتت کن و خوشی بودت بیتن اگر تو پدوی تشتکی بوی داخوازش وان بکن جاوه باشن تبیت ها من تیرا یوسفی خورنو و خورن آماده کرن بس کس شهوه نخودن نه ناخوین لاوی یوسف هیویاته و اشیار بینه هلی چه نخوشی و زیان گهنه باب ما زوریله نکریه اگر تو ترسی بی پیلال دف خوب لال گلمه نهیتن نه از دهنم بید اود گل خوبه بن بله پاچا بیا باش نبیتن از بوده دو پات کمه و باب سر زمان خوی برایت خواهم یا بگ و وکی ما گوتیته اف شود یوسفیت و کیف خوش و بسلامتی دیواره یوسف باب چی دیواره یوسف ده پازی برای بخن دا بچین یوسف خب خم نیخه برای توید گل ده باش جا به خودنه Evet çit Yahuda da çüketmeye şandın. Vijava çjuri yoye.
گازی باب خوب کرد ده باب نابده بجو باب دنر باره و خون آدار نکه و بس قیجی آوده باشه طوني كمان طون كريا دلوفونيا دايكو بابا نوصى بابا ما همي حاجي كنو دلوفونيا داتا تنيناك سيدي كوب جمن بروه من كم بو چوال مكان ما بچرا هوا كريا ها كرابا بسر في تخو نابي تو بيا مظلمه تو دیوی هیویت گل خو کرد گوره خدا و هم ناینی تو من یساخ خب جمن كوبو بتامشي بكري دي بيجا الكيفه ده بلا بيتاش بينا خوشي بنت دار ال همی گورت اسرائیل پیغمبری نبست تو بتنه تازانی اونا بی تو خود سری و مازن کی ما في تشتكي شيرين يا يازبون تابزونين دي بس خلني تخبافه هوا رو خوب گهینه واستی رایت خوانه دا خوب بوده جمع هاندین بسم اصل زانم دیارت شکی ریدایله ما اوه چید بید اوه چید بید؟ متیان خواهیم یه دباره به دوستانه دیزینه برو باید که دشواره دیل سیف یه دبخن نجور تقول ها دنگه چه تید؟ دنگه که گل باید تقول هدمه گازید کرد باب بله پاچه دنگه تو سانو هی نمن تشتاکی سیره گرکی سیره وای بو به خسارتیه خدا نه پر جاهلی کری تو چی قجابش بوی رابا ایجای من مال رابا و هری کابشه اوجور که ته جان توزه نگیردینه هری تو اشتا خود چیت رو بلندتر بینی کره رحیله رابا و هی باری خوب دمه ام همیه لیویادت خوبوت اجمینی دی رابا و نککی ده بو که چی تکرنوشه تو یا نم باب يوسف كيفاه اوید گل بريد خود چیه بیابانه تا چو هلاو در کفیتم باب من پتر جورگی نویانا بريد خویا بو یوسفی دیدی هوا چو هلاو گل بچید خونه ترسینه که چون من ویدا خوازش میکر که از بهنم گلوان بشله بیابانه بیاریا بکرد من تو حجینا که و جنا ترسی
بگومان از حاجت کم بله با براینده گرکت گل مدرش کرد من چرا اک ندیدنش بلی اراضی بم تا باری هان دست خواه ببینم از چند داد ترسم نخواستم واندی ماهیکا من خونه دیدین مدید یوسف ابتنه بلجه که طارید کرا گیری اسیا پش راستم شکرت خو همیا گوده و یوسفی بسلامتی زغرین نبمال اجید سر به چنده بگومانم کیت ناس توزه دا گبزیه دو یا نم با تو بوچی نابجی آستی رو حیوا بین بوده کرنوشه بینن روز دلوی بجمتم برده اسنا روسمت و این افرقه مدف دیکوی رحیلوی حمل سر به چنده نرکف بوی مرکف تو نکادی هبو از دوی چنده کم داده بیت ابدشی مبراستینم از نه علم تو به چنده بکی و از نه علم تو یوسفی بکشی لیل لاوی بلا بکتن دامده شلا پیش دست خوبی نداره یا فراو دست بکی مبکشی چونکه اگر از ما مساق دو سر شور کن لقا بخور یان دل یوسفی بوری یان شیدی بری یوسفی مری لای بالا خوش یهودای بکه تو بوارگت نو برو منو حزامه دا دی روژه هر پشیمان بی ادزانم خود المنا بوری سر به چنده از دو خوزاله بوری نشتت کن دوباره ما ببوره از سین خم خودی کم نزانی او سر وکری یادت رجدم بدبیع بخنبر و کرد بخنبر اشی درونه خو فرکنه نخوشید جانه بله با من زانی کده از نخوشید خو سر دست برای خوبم چجور اول بزرم دانه بو برا خوزی که اوانه کر با تو بو چیت که کنی برا بری دمکی باب ما از هلاب ما پیویا هاته و هر ایکش و شلوه خوب دستی خوب سرم داد اینا خارو از ما جید کرم و یهودای از دواری خود سیار کرم و هر دمت گوتی هر کسی که برای تو صحابن چجارش دجمنا ناطرسن بله با برا منت زانی کده برایت من اوی سرم اینن منت زانی او دبنت دجمنت من بله با نخوزی که تویش بلی خوده خوب التبی بیا ایکی دیوه کابه جمن ده چش وی کرید وید از نزانم از بیجم داهی دیدی بزفری نما چه پینوید توی خانات بینی یه پشت راز وب چه ریکانه هلم توی بزفری نمال هکه خوب کشنه و هر دو کابی بخو سحکره که کدی چه بکم او دمه هر دو که کشم برا یال سرم پیدی است نهیلم که او تر کشم پاشو خوده پی آگه باشه برا دامگهی نکاروانی ها بلکی بنا جای که دیر راسته بله پاملشن زارو که او سای بچیک بین افانا اول دی بیتا جیه گمانه کاماسن برا یاش میفهمده دان نجهه که بلند دادم کارانی کنوی ببینن چه دارک بید یانشی جهه که دیه بلند بیدن از بیجم داب که اینت بیره که آوه دا چنگی دم کارانی تن آوش بیره ود خون دوی بینن و دلگل خوبه بیره آوه از بیره که آوه نیزی که وارد کبم و خلق حجاز و بازرگان توی همی توی را تهلو چند و امده یوسفی که نتوی ریدا و هکه رواتن دویزی بینن آه گلک باشه ده هرن دو بچین جات نفتالی هرن پازی پری بخنده باشه
باب دي كان يوسف زفري تافا خو نترسینه که چامن هشتا دم مای بو شوه بری چند روژه یهودا ایدویا یوسفی بقطیتن بله پالاوی نهلا اخول برسینگوی گرد بو چی؟ ما یوسفی خلطی یک کریاری خدا کر بو؟ نه خیر باب تنه آرازینا بو خونا خوب و بیجیتن مجی خواست بو خونا خوبو کسی نبیجید چه بوه؟ ما اشتام نگشتینه بیرک یا نیزیتی وارا هی ما این با چه دیرد کفن؟ دادویت یوسفش بیره بدر کفی تو چی رو که بو کاروان یا بجید او اوجه رابن همی با بابی بشن اگر هم یوسفی بین بیراه استاد زفر نایب زحمت در کبید ام گشتیم و هنه بیره رخ دار هنه به بوده تشتکی بیجم آوا و بیره گلک آسیره ها با من نخمه ای براد پاشی کاروانی هنول بره نا راستن تزانی بیکاری بهله مش بروی چنده او یه اینا بره هو صدیاره مرمات او یوسف بمیری بیره کیره؟ ویجا چه؟ جاد، عشیر هر میوری سبین نویم بو گیره دانا واری کارتینی ده اکیب سریه دی و گیره داین دادرز بید یهودا آوا و بیره گلک آسیره و پش راز و کاروانی جنا بخون و یوسف جیدش تینا دامری از دشمته هزرا خوب باش بکه آوا بیره گلک آسیره بیدنگ به از وی چندید زانم خواهش قصانه آدیمه بره کاری مدرسه پرای بد چید دیب ماهی کت چه بمرید یا هاجی بینید از زاخ بده والا خوشه وکه یهودا از خود وی کاری را بود من اگره مچره که دینینن برچه دمسی زادن ها اوه گنه باریه هید کن تا چه گنه نکرینه بله پا من اوه تو بیا مازم اکسر سره من ام همین تو جیوه پلنه او پلا خوده داوی هیویشتت کم برا که بیر گلک آتاریه هیویشتت کم نترسا برا چینکی خودی الگلته دی زیر وانیاته که دو دیتا پاریزی افدیچ که یهودا هیویشتت کم ونکه بلاخش مبکه مادش منه بیدن از اشباوی دیر کبم بار بکه از ایچ من چهی که اوسا کو کس منه بینیم از نوی مدن بابوی از هیویشتت کم ونکه بیر گلک آب ترسه از گلک ترسه ونکه یهودا هیویشتت کم از نشن باش وقت نبکم ونکه یهودا برو برده دو بچین برو کابراس بلاخش مبکن از گلکش منه ترسم وجا بجتا چیه؟ که بجمع اگرم زبر نفدی چه بیشینه بابوی بو یوسفی او دی بینه چه لحاتیه؟ دی بیشینه گرگی خاری اره بابا همیگا واشنده ترسیا که یوسفی بیتنه چیرا گرگا مالاته باباش منو تا باشتر زان که عرض کنعانیه تشی گرگه از بشم برام دی پدوی نشانه که بین نمونه کراسی یوسفی ده خوینه تدینو دی بیشنه بابوی گرگی خاری راسته که من برایت من مامو چل هوا گیریه بیر گلک آتاریه از گلک ترسم باخش مبکن مامو چل هوا گیریه از هیوی شکم از گوری هوا برایت من
بیر گلک آتاریا از گلک ترسم از میشود کم برا وان ملکن راسته که من بس مدویدن اتاقنه که بجمع برای خلاوی برای ملام کاجاری راست بن دابزان این کاده چی بید قامت تمگیر نکن و بزدمی مشتبن کاخوشی دی کنو خوب دنه پاش هم یه ترای کفتین کوی پاونت بیره دا چتش چنا بید اگر هم خلوی بگیریم